ناظرین ٹریکٹر کھوپ گیا ہے اے استاد بہ گئے نہ مشین ہے فل کوشش ہو رہی ہے بس ٹرالی نکلے ہوں ویکو نکلتی ہے کوئی نہیں نکلتی ہوں تھلو جنا پاکٹ پا دیتا ہے کرین والے استاد کافی غصے میں بٹ ٹریکٹر کیوں کھبایا ہے اے اجی نہ کہ سلم ملتانی تے سے سارا اونے خسڑا ڈیرہ جو با کے سامنے نہیں کھتا ہے داو صبح پکڑ گوا صبح پکڑ گوا اللہ کیتا ہے ٹرالی نکل گئی ہے سکون دا ماحول ہو گیا پھر کام شروع ہو جاسی اے حاجی صاحب نے سارے کام دا دارو مدار ہے ساجی تے بہت بڑیا پیا نالے بھی دسا کوئی نہیں بات گھاٹے ہوندے رہندے نے بھی بڑھدا رہندا ہے اے فلم پوری ہے فلم چلو جی ٹریکٹر نکل گیا ہوں پھر ٹائر جڑے کھپے بچ پی گئے ہوں ویکو نکلتی کہ نہیں نکلتی خیر ہوں ایڈا کوئی نہیں کام ہوں سوکھا نکل جیسی اے استاد نے اس ٹریکٹر جی کو ٹرالی کھوبی ہے استاد جی ذرا تکیا ہلو ادو تک اے استاد نواب لکھو خاندا لکھو خاندا لکھو خاندا اے ماں دا ہو کے راضی
جناب ساڈے چینل نوں تساں لائک کرنا شیئر کرنا تے سبسکرائب کرنا تساں کدی وی نہیں بھولنا اے پارٹی اے اس ٹیم دی جڑا سارا کام کر رہے نے مٹی سٹ رہے نے چھپڑ وچ ایتھے دریا دا پانی آ جاندا ہے اوکے بھائی خدا حافظ.